والشيعة اكسبت او السلف دا اكسبت دا السلف عبد الله بن سبا دا منافق وان ابو بكر الصديق عبد الله بن سبا النبختي منشن ان يتبوك الفرق يا عبد الله بن سبا هو جويش مان If you allow me to finish, I'm going to tell you who is. Yeah, he was a Jewish man from Yemen and pretended to be Muslim and he came with the aqidah that the Khalifa after Prophet Muhammad sallallahu alaihi wasallam should be Ali Abi Talib. Yeah, so Allah subhanahu wa ta'ala said, they don't say Azza wa Jal. We don't say Allah, no Azza wa Jal, tabaraka wa ta'ala. Yeah. Abdullah ibn Saba, yeah. Abdullah ibn Saba is your father. That's it. He said He's munafiq, yes, I said that. Look, I've answered him. I don't take my ruji from munafiq, you take it. I told you who's. And Nubakhti said, I told you Nubakhti said that. Ibn Kathir said that. Ibn Taymiyyah said that. Are you happy with what I said? No. Khalas, so he's your father, that's why you're not happy with him. That's why we're not happy with our station. All right, carry on. So now, brother. But are you Shi'i who pray to graves? You ask if I'm making sense. Come on, man. Brother, did I not explain it? I did, but Shi'i man who came. Do you know what the problem with you? Because you beat your head too much. Okay. Tell us, salli ala Muhammad. You know, salli ala Muhammad. Allahumma salli ala Muhammad. Khalina salli. Ala ashkalik. Barakallahu fik. The question now, habibi, habibi, dakika. I've explained him. Dakika. Habibi. No, like that. I've already explained him. No, wait. I've already explained him. If you're not willing to listen, don't listen then. I've already said Abdullah ibn Saba. He was a Jewish man from Shi'i sources, I mentioned, and Nubakhti. From Sunni sources, Ibn Taymiyyah Tabari. He was a Jewish man who pretended to be a Muslim, and he was doing it out of hypocrisy to... he's not even listening. Look, he said, I've already explained it already. Do you know Nubakhti, by the way? Who is he? I don't know him. He said, I said, you know him? He said, sure. This, I don't know him. No, he's a Shia scholar. I don't need to know him. He's a Shia scholar. Who told you I'm a Shia? You Sunni? Who told you? Are you Sunni? You know how you're trying to criticize me and then you say... No, because, do you know why? Let's talk with Aql. Do you follow Muhaj Ansar? Do you follow Muhaj Ansar? Because the Aql, Allah told us to follow Muhaj Ansar. Wallahi, Shia was a time. Anyway, I've answered you already, but I'm not happy with the answer. I did. How many times I did? Abdullah ibn Saba al-Himyari. It's been mentioned by Shi'i scholars and the Sunni scholars. Look, he's even listening. I said Abdullah ibn Saba has been mentioned by the historians because Abdullah ibn Saba existed. I didn't finish. Ask him, I'm not his father. I'm not his father. He's a big man. Speak to him. Don't change the topic. I mentioned already Shia scholars and Sunni scholars mentioned he was a Jewish man who is a hypocrite and he's the first person to come with the aqidah that Ali should be the Khalifa after the Nabi alayhi salam.
خلاص من النفاق من النفاق شو عمل شو عمل من النفاق I told you he changed the teaching of Islam by making a طعن في الصحابة and saying علي خليفة of the Prophet Muhammad صلى الله عليه وسلم which is that you follow is your عقيدة no no I'm speaking to you no I spoke to you many times I spoke to you many times I'm speaking to you you wanna come forward but I can hear you he said I'm scared and I tell you to come forward he's hiding behind Abu Abdullah Calm, don't worry, man. I'm speaking to you. Anyway, where is the brother? He's going to ask. Assalamu alaikum. Kiwa la libas. Sabab ya? Alhamdulillah. Maashik. Humma? Have you noticed? No. I spoke to you. He keeps interrupting. No. Before you answer me. Go on. ليش لأنك تأخذ منه ما تأخذ من النبي لأن كلامه صحيح. I told you how. He was. اعطيني آية من القرآن وليكم الله ورسوله والذين آمنوا الذين يؤتون الزكاة يقوم الزكاة وهم راكعون قال أعطيك آية والله الشيعة are embarrassment you know والله لماذا قال قلت أعطيني آية في كتاب الله أعطيني آية في كتاب الله عن خلافة علي قال إنما وليكم الله هذه الآية لو قرأتها على أي شيعية امرأة كبيرة في العراق أو في إيران لا تفهم من الآية أبداً بأنها تعني علي رضي الله عنه الآية تقول إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتولى الله أي معنى هذا يكون خليفة على الله كيف هذه هنا الموالاة ليس فرق بين الولاية والولاية فأنا أسألك ما هو الفرق بين الولاية والولاية أجبني المولى أولى لا أجبني عن سؤالي ما هو الفرق بين الولاية والولاية الأولى والناصر لا ما هذه هذا جهل باللغة العربية أنت ما هو الفرق بين الولاية ما جاوبني حبيبي يعني أنت أتكلم أصلا لا داعي للتفريق بينهما ما في فرق قل ما في فرق هذا جاهل باللغة العربية هذا جاهل لا يجوز مكالمتك أنت جاهل الفرق بين الولاية والولاية الولاية معنى من إيش الولي والولاية الولاية من المولى والولاية من التولي فهذه الآية تتكلم عن الموالاة ليس على الولاية ليس على الخلافة فأنت جاهل فتستدل بآية ليس في موقعها خلاص ثانيا الله يقول جل وعلا الله جل وعلا يقول اختبئ الآن وراءه الله جل وعلا يقول والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين تبعوهم بإحسان أنا قرآن وقت العديد ما أحد القرآن أنا كلمتك كثير من مرات أنت لماذا اختبئ وراءه الآن تعال هنا لماذا اختبئ اختبئ تعال أعطيك آية تقول اتبع شوف ثلاثة يتكلمون تضيع الوقت والله تضيع الوقت معهم الله يقول في القرآن
شوف انظر الى اهل السنه، انظر الى اهل السنه كيف يبينون ويوضحون ان يجب علينا اتباع المهاجر الانصار. يقول جل وعلا: والسابقون الاولون من المهاجرين والانصار والذين تبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه. انظر كيف امر الله جل وعلا باتباع المهاجرين. انت اكبر غبي على التاريخ، شيعي غبي. قال لك الهندوس بشر يعبدون بقر، والشيعه بقر يعبدون بشر. الله هو الله لا اله الا هو غصبا عليك. اقصد القارعه، اقصد القارعه، اقصد القارعه، اسمع اقصد القارعه، اقصد القارعه، اقصد القارعه، اقصد الكوثر، اقصد الكوثر، مهزلة والله، مهزلة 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 مهزلة، بهدلة جلجلة قلقلة، والله بهدلتونا. اقصد القارعه، اقصد القارعه، أقاصد قارعة، أقاصد قارعة، كلهم يعرفون سب قارعة. لا لا، أقاصد قارعة. اقرأ اقرأ احترم القرآن، اقرأ اقرأ تفضل، احترم القرآن، خلينا نقرأها. اقرأ. هاي سؤالك سؤال بعرورية يسمونها، البعرور هاي يطلع من الطلي. هذه ليس الصورة، هذه ليس الصورة. هاي سؤالك أنت. أقاصد صورة. سؤال بعرورية. أقاصد صورة. هاي سؤال. يقول القرآن، يقول بعرور، بعرور، قال القرآن بعرور، لأجل ذلك أصبحوا بقر يعبدون بشر، لأنهم تركوا القرآن. والله العظيم، أقرأ الصورة، أقرأ الصورة، أنت أقرأ الصورة، أقرأ الصورة، ما في قرد مثلك أنت يا حمار، يا حمار يا مطي. والله أنا ضربك يا كلب، يا ابن المتعة. أمك تمتعت كم مرة؟ كم مرة تمتعت أمك؟ أمك أمك المساء عندكم الشيعة، عندكم مسار، مبين لك؟ لا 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 كذب كذب، هذا كذب، اسمع كذب كذب. المسيار عندكم، لا خلاص خلاص، هل تزوج المسيار في كتبكم؟ انا الملك المسيار، المسيار عندكم، المسيار عندكم، المسيار عند الشيعة، انا الملك المسيار عند الشيعة، المسيار عند الشيعة، اوريكم مسيار، المسيار عند الشيعة. شوف عارف عارف حبيبي، امسك امسك حبيبي، شكرا، امسك المسيار، انا ما اقول متعهلا، المسيار عند الشيعة. هاي ها خلي اطلع لك، انا اطلع لك المسيار عند الشيعة، هاي المسيار عند الشيعة، واحدة واحدة، طيب واحدة واحدة، نحن ناتوا من عندكم، من عندكم المسيار. طيب هنا المسائل الفقهية، شوف شوف المسائل الفقهية، اوكي، هذا كتاب للشيخ محمد حسين فضل الله، المعاملات، ماذا يقول؟ ماذا يقول؟ ما الفرق بين زواج المتعة وزواج المسيار؟ عقد المتعة هو عقد مؤقت له شروط محددة من ناحية ذكر المهر والمدة، وكونه يحتاج إلى عدة بعد الانتهاء ونحو ذلك من الشروط المذكورة في محل. أما ما يسمى بزواج المسيار فهو زواج دائم مع اشتراط الزوج في ضمن العقد إسقاط العديد من الأمور كالنفقة. شوف يقول باين، ما قال سري، سري، ليش ما ذكرت السر؟ أنا ما أتكلم معك، ما أتكلم معك. سألتني أقول لك لماذا؟ أنا أقول لك لماذا؟ كلمت كثير من المرات يفهم اللغة العربية والإنجليزية، فلا يجوز أتكلم معه. أنت الآن أتيك بكتبكم، لا بكتبكم، بكتبكم أنوار الفقهاء في شهر تالي الوسيلة، كتاب النكاح، لا عندكم، عندكم المسيار، هذا عندكم، هذا من علماء، هذا علماء، شيرازي، شيرازي، عندهم، عندهم الشيرازي، المسيار، هيا، خلاص شوف شوف شوف، هذا علماءكم، يقول الشيرازي، يقول الشيرازي، وإنما سمي زواج المسيار، المسيار بهذا الاسم لأنه كما يسأل إن شاء الله، شوف شوف، زواج يمر الزوج على زوجته في اي وقت شاء، ولا يمكن عنده مده طويله، وقد عرف. وين بالقران؟ طلع لي اولا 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 زواج المسيار، زواج المسيار بعض العلماء السنه لا يعترفون به لانه غير موجود في القران ولا في السنه، لكن علماء الشيعه اعترفوا كلهم بزواج المسيار. زواج المتعه عندكم عند الطبرسي في الاحكام، وكذلك انا اتيك بالادله الان، يقول بانه عن علي بن ابي طالب يقول زواج المتعه حرام،
انا اتيك الان انا اتيك انا اتيك انت ما تخاف زواج المتعه انا اتيك يا عندكم عندكم هي عندكم اتيك بالادله من عندكم الطبرسي ها هو ما زنا ها نشوفوا نشوفوا هذا حي ضعيف هذا ما عندنا غير موجود عندنا والله عندك. والله ضعيف هذا كذب كذب على عمر لا عمر ما لان الرسول عليه الصلاه والسلام حرمه لان خلاص شنو رايك بداعش شنو رايك بداعش داعش ارهابيين ارهابيين يا نعم ايش شايف حزب الله حزب الله منظمة إرهابية قتلت المسلمين شوف شوف إرهابية ما نخاف احنا ما نخاف لا إرهابيين انا عن إسرائيل من هو من هو انا ما ادعم داعش والله ما اخاف والله انا ادعم السعودية لعنكم الله ايوه الحمير خاف منك انت انت خاف منك خاف منك تعال نخش برا تعال نخش برا خوفني والله خوفني لا تقعد خوفني تعال خرج خوفني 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 تخوف تعال خوفني تعال خوفني بس انا اخاف تعال خوفني خواف ابغى اخرج خواف ابغى اخرج عندما قلت انا اخرج خاف ابغى اخرج انك اطيب واحد بالشيء يا والله اجل ليش مدعوم ما حقي ليس بحقي بعير والله لا بعير والله لا بعير والله قال الهندوس والله تعرف لماذا قال لي انا اخاف قلت انا اخرج برا شوف من يخاف خاف ابغى اخرج كلام انا اخاف منك نحن عندنا داعش ارهاب لكن انا ادافع عن الذين شوف شوف ابو عبد الله ليش هاربين هاربين هاربين